السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ اگر اشتباہ مکناں، یک شعرے سیدنا یعقوب علیہ السلام و آئی مڑاداریں معزز و مکرمیں صاحبزادہ حضرت یوسف علیہ السلام فراق بابت ءَ۔ حال ما در ہجر یوسف کمتر از یعقوب نیست۔ حال ما در ہجر یوسف کمتر از یعقوب نیست۔ او پسر گم کردہ بود و ما پدر گم کردہ ایں۔ حقیقت انت کہ بلوچ راج ءَ وتی ہما مڑاداریں رہشون و رہبلد مروچی ہاکانی باہوٹ کرتہ کہ الحمدللہ اے شیر مرد ءَ اے وتی زندگی ءِ تہا آ تسلسل و آ یک جہتی و یک پیمیں راہ و روندے کہ بنگیج کرتہ، تا آخر ہما راہ ءِ سرا۔ اللہ ءِ بندگی و اللہ ءِ مخلوق ءِ خیر خواہی و آیانی غمواری، آیانی دردواری، آیانا چہ تباہی ءَ رکینوک۔ اے امت ختم نبوت ءِ امت ایں۔ و جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ برے برے اے مبارکیں حدیث ءَ کہ ما شما فکر بکنیں و بچاریں کہ اے امت ءِ عالمانا بنی اسرائیل ءِ انبیاء علیہم السلام ءِ فرض و درجہ گون انت۔ و آئی و بل مئے وتی جند ءِ ہما سند و دلیل کہ مارا چہ ختم نبوت ءِ حوالہ ءَ چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ ذات ءَ گون انت، ہما و بس انت کہ اے امت و امت ءِ عالم اشانی ذمہ داری ایں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ منصب نبوت ءِ برقراری ءِ چاگرد و ماحول ءَ ہما پیم بداراں کہ اسلام ءِ ابتدائی روچ و وقتاں بوتگ۔ یعنی دین ءَ ہمے پیم سربلند بداراں، گوں وتی جہد ءَ، گوں وتی جان ءَ، گوں وتی مال ءَ، گوں وتی وقت ءَ، گوں وتی اسباب و صلاحیتاں۔ نوں اندازہ جنگ بہ بی، اندازہ جنگ بہ بی۔ فرض کن انقلاب ءِ ابتدائی ایاماں کہ واجہ حضرت مولانا نظر احمد صاحب پارلیمنٹ ءِ رکن و ممبر منتخب بی، واجہ ءِ چکانی عمر چینکہ سال بی؟ کسان کسانکیں گونڈیں چک۔ و اے اللہ ءِ ولی، اے حضرت عمر و حضرت علی و آ واجہانی مشن و راہ ءِ روک و ہمایانی طبیعت ءِ مطابق ءَ وتی درآرگ ءِ کوشش کنوکیں اے شیر مرد و ملکوتی مجاہد، اے زان نہ زان کہ منی چکانی سرا چے خطرہ اتکہ، منی سیاد و وارثانی تہا چے خطرہ اتکہ، منی جند ءِ باندا باریں چی بی؟ نہ۔ باندات خدائی دستا ایں۔ چک و اولاداں خدائے ملکیت، اللہ ءِ مالاں، چونش کہ رودینی تئی مرضی۔ لیکن انچو کہ من پیسری دیوان ءِ تہا عرض کرتگ کہ مولانا نظر محمد صاحب سیرگین و گرمتریں جلیں روچے سرا یک بزیں ساہگداریں درختے بوت۔ اے درخت ساہگا کسان کسانکیں لولک ہم بگرے، تا مزن مزنیں رستر و حیوان و درندے ہم بگرے، تا انسان ہم درین اشی ساہگ چیرا جاہ بوت۔ پمیشا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کن کہ منی میراث علم و منی وارث علماء کرام و ہر کسی کہ چنکہ علم حاصل کن ہمیں اندازہ چہ منی میراث با۔ یعنی علم کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم میراث ہے، و کل نبیانی بابت رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان ہے۔ بلے خیر، ختم نبوت کہ درمیان آہت، آ دگہ نبیانی راہ ہم ہمدا آہت و ہور بو خود بخود۔ نبی ہر کہ بی علیہم السلام، تمام انبیاء علیہم السلام راہ و ہدف و منزل یک کی بوت۔ نو ختم نبوت سببا اے امت عالمانا اے ڈبہ سرا دیگ بوتا کہ نو اے کار شمارا کنگی ہیں۔ درین روچا صحابہ کرام موجود نہ با، لیکن آئینی راہ و رہبند موجود ہیں۔ اے دینا بایدیں پہ علم حاصل کنیت، اے دینا پہ علم بداریت و اے دینا پہ علم دیما ببریت۔ اش مئے سر ذمہ داری۔ و ما اے چیز صدقیں و گندوک و زانوکیں کہ مولانا نظر محمد صاحب و آئی وقت و دور میں ایدگہ علماء کرام تمامیناں علم میدان پراہ کنگ جد و جہد کرتا۔ و پدا حقیقت و یعنی پنت خبر اشیں کہ علم مقصد قرآن و حدیث علم، چہ کہ چہ قرآن و حدیث علم ہما ہدفے کہ انسان را دنیا تہا و دنیاوی مقاصدانی تہا چہ یک معلوماتی حاصل کنگی رساں۔ علاوہ چہ ایشی کہ قرآن و حدیث تعلیمات انسان را آخرت بابت ہم معلومات فراہم کن۔ پل صراط چون گوزے، و ان منکم الا واردها، چے تیاری اش کرتا۔ مالک یوم الدین چیے، نضع الموازین القسط چیے، و پدا اللہ کلام رخ و جہت گوں تمام انسانانے، چہ آ انسان کلمہ گوے یا منکر، وتی وت۔ اللہ پیدا کرتا پہ ہمیں خاطرے کہ ادا اگر شرائطاں پورا کن پر ای جنت راہ پچیں، و اگر شرائطاں پورا نہ کن پر ای جہنم راہ پچیں۔ جنت و جہنم پہ اختیار ہے، ہنچو گندے۔ من عمل صالحا فلنفسه ومن اساء فعليها۔ ما وقتی کہ مولانا نظر محمد صاحب محنتاں گندے، تو اندازہ بجن کہ چنکہ سال پہ علم وانگا، چنکہ سال پہ ہمیں علم وانینگ و آئی اشاعتا، چہ کہ مئے علم تہا ای خبر آرگ بوتا چہ مئے دوست و احبابانی ذریعہ کہ مولانا نظر محمد صاحبہ بازیں مدارس و مکاتب و مساجد، اے تمام چیزانی سرپرستی کرتا و آیانی حمایت کرتا و یعنی یک محنتی کرتگی، یک جد و جہدی کرتگی پہ وتی ملک و قوم و کش و گور مردمانی دینی علم ذریعہ یا آیانا روشن کنگے۔ آ زمانگا ابتدائیہ و خطہ تمام علم ہمیں بوتا کہ مدارسانی تہا بی، چہ انگریزا پیسر دگہ نصابے، دگہ نظامے نہ بوتا، کل ہمیں بوتا۔ قرآن، حدیث، فقہ، ریاضی، سائنس وغیرہ درہ یک بوتگن، یک جا بوتگن۔ انگریز آیگا و رند نظام تہا انگریزا پہ وتی نو آبادیاتی قبضہ محکم کنگ خاطرا وتی اسکالرانا، وتی دانشورانا رائے لوٹتگت، چہ آیاں شور و صلاح لوٹتت، آیاں ہمے گوشتگت کہ شما دینی مدارسانی ہرچی کہ اہل علماں، طالب علماں، مستندیں علماء کراماں، پہ آیاں دفترانی و سرکاری ادارہانی دروازگاں بند کنیں۔ و آئی بدل کسی چار جماعت، پنچ جماعت اگر غیر دینی تعلیم ہست، ہما بیایاں تئی شہر ٹوہ ٹوہیں عہدہانی سرا بننداں۔ ہمدا اللہ توفیق دا مخلوق مدارسانی طرف رخ کو۔ یک دارالعلومی کہ دیوبند قائم بو، کل دنیا مسلمان چہ عرب تا عجم، چہ مشرق بعید تا قریب، تا افریقہ تا امریکہ، مردمان آتا ہمودا دینی تعلیم شروع کو وانگ۔ و پدا اللہ ہنچو واحد کہ ہر کہ کجا کہ شت ہمودا آئی یک دگہ دارالعلومی بنیاد ایر کو۔ مولانا نظر محمد صاحب ہم چہ ہما دینی مدارسانی فیض و برکاتانی، چہ ہما علماء کرام محنتانی نتیجہ آنیں کہ پدا وتی ملکا شرک ببیت، کفر و بدعات ببنت، ظلم و ناانصافی ببنت، تمامینانی دیما یک کوہی بوتا و اوشتاتا۔ و آخرا ہمے زمانگاں کہ اے چند سالیں کہ بلوچستان حالات عجیب کیفیتی تہا آیاں، ہر روچ خون، ہر روچ قتل، ہر روچ مردم ربائی و اغوا۔ لیکن مولانا نظر محمد صاحب اللہ غریق رحمت کن، آئی جہد ہمیشہ بوتا کہ اول و اے نوبت میایاں و نیشتگنت ہم علاقہ تہا آ مردم کہ کجام یک خیانتی مرتکب بوتگن، چہ منشیات بگرے تا اے دگہ، تم گوشتگن تی دیم پہ دیما پاترپی ہم داتگن۔ تو ہمیشن دنیا و دنیا ماحول منی عزیزاں، ہنچو کہ پت وفات کنت، ای مال خود بخود چک و اولادانی گورا کائیں۔ ہمے پیما حضرات انبیاء علیہم الصلوۃ والسلام داتگیں علم ای امت میراث ہے۔ اگر یک زنڈیں عالمی اللہ مال بی چہ دنیا یا رو، گڑا آئی پشت پدے مردم ہمائی راہ جاری و ساری دار، ہمائی ترتیب مطابق رو۔ و ما انشاءاللہ العزیز ہمے امید کنیں کہ مئے اے بزرگواریں استاد و بلوچ قوم رہبر، بلوچ قوم سردیں ساہگ، بلوچ قوم واسطہ وتی جان و وتی وقت و وتی ہچ چیز پرواہ نہ کنوک، انشاءاللہ العزیز کہ دنیا تہا نیستیں، آئی رہشونی و رہبلدی پہ ما ہستیں و ہما راہ و رہبند ہیں انشاءاللہ۔ اللہ بکن کہ ما ہر یکے گوں وتی قوم و گوں وتی دین و گوں وتی مسلمانیں امت مخلص ببین و ہمے بزرگانی کاراں دیما بران کنیں۔ مئے دعا انت کہ اللہ رب العزت مئے اے بزرگواریں واجہ جنت نصیب کنات و آئی کہول و آئی کٹم و اولاد و مردمانا اللہ رب العزت صبر جمیل نصیب فرمائنات و عالم اسلام و امت مسلمہ یا اللہ رب العزت چہ ہر فتنہ و فسادیا محفوظ بدارات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔